اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں اپݨی تلی کوں پاݨی لئی پیوں، ساری ڄل تے ݙکھینوں۔ تے ہیندے علاوہ کد شد کر رہی ہے، ماشاءاللہ، اوکوں پاݨی شاݨی لئی پیوں۔ مزید ݙیکھ تہاکوں ڄل تے ہݨ اوندے بارے ݙسینوں۔ ماشاءاللہ، تساں ݙیہدے پئے ہو ساݙی تلی کوں بہترین قد دے حوالے نال، کتھائیں چھوٹی ہے، کتھائیں وݙی ہے، بہرحال چنڳی تھی ڳئی ہے ماشاءاللہ۔ گوارا ہک ایکڑ بوری ݙتی ہاسے، ہݨ نیٹرو ݙیسوں تے نیٹرو ݙے تے ہیندے علاوہ جیڑھا نا ہک پوٹاش وی ݙیسوں FMC دا۔ تے اوندے نال ہیندا جیڑھا پھل جیڑھے چیندی اے موٹا تھی ویندے، ڈڈی ہیندی جیڑھی ہے نا موٹی تھی ویندی اے۔ اے صورتحال ہے۔ ماشاءاللہ بہترین صورت، ایکوں پاݨی لا ݙتے سے، گند ہے سی، ماشاءاللہ تل وݙا تھی ڳئے، لیکن گند تلے رہ ڳئے، کیونکہ اساں نال دے نال سپرے کیتی ہاسے چھری دے اُتے گند والی، او وی تہاکوں پچھلے ولاگ وچ اساں ݙکھایا ہاسے۔ ماشاءاللہ اے کتھائیں چھوٹا ہے، کتھائیں وݙا ہے، ماشاءاللہ بہترین کنڈیشن وچ آ ڳئے تل۔ تے ایکوں تیلا وغیرہ وی لڳدا ودے۔ اساں اے پاݨی لا تے ایکوں فوری طور تے ٹال سٹار سپرے تے والیوم فلیکس مکس کر تے ایکوں سپرے کریسوں تاکہ اے بہترین تھی ونڄے۔ پھلی تے زور ہے ماشاءاللہ۔ اور ڈڈی اے جیڑھی ہے، ڈڈی وغیرہ اپݨی بڑی ودی ہے، ہک ہک ݙو ݙو چار چار داݨے بڑھ ڳئے۔ اے تساں ݙیہدے پئے پھل وی چائی پئے اور ڈڈی وی بڑی پئی۔ اے پوزیشن ہے سارے تل دی۔ گرمی بہت زیادہ، ٹمپریچر ودھیا کھڑے۔ اڄ او نظردا پئے جیویں ساوݨ دے وچ ہوا وی چلدی پئی ہووے، ولا وی متھے تے جیڑھا نا پسینہ نہیں چھڑیندا۔ اڄ او ٹمپریچر تھیا کھڑے سارے علاقے دا، بہت زیادہ گرمی ہے، جیندی وجہ توں ساکوں جیڑھا نا اساں ڄل تے ہݨ دھوسوں، او وی تہاکوں ایں ولاگ وچ ݙسیسوں ویڈیو بݨا تے۔ ایکوں لڳا ودے تیلا وغیرہ، کیونکہ انہیں پاتر کالے تھوڑے تھوڑے تھیندے پن، ایکوں وی اساں سپرے کریسوں۔ اے ݙیہدے پئے تساں، تھوڑے تھوڑے ہلکے جیڑھے ہن نا پاتر ہیندے کالے تھیندے پن۔ ٹال سٹار تے والیوم فلیکس مریسوں ایکوں۔ اے ساݙا جیڑھا نا اپݨا تلی دی پوزیشن ہے۔ تے ماشاءاللہ بہترین ہے، ایکوں سپرے کریسوں مزید بہترین تھی ویسی۔ بھلا ایکوں جیڑھا نا پوٹاش دا سپرے وی، سوری، پوٹاش وی ݙیسوں تاکہ اے اپݨی ڈنڈی جیڑھی ہے، ڈڈی تلے والا جیڑھا حساب کتاب ہے، او پورا کر ونڄے۔ اساں تہاکوں اپݨی تلی ݙکھا ڳئی تے ہݨ ڄل تے اساں جیڑھا نا سارا بور چلدا پیا، اساں ڄل تے دھوسوں اوندے وچ تے تہاکوں اپݨی انجوائمنٹ وی ݙکھیسوں، کیونکہ گرمی بہت زیادہ ہے، جیندی وجہ توں حبس بہت زیادہ ہے، حبس سارے علاقے ساوݨ لڳݨ والا ہے۔ انہیں ݙیہاڑیں وچ حبس، ہݨ موسم وی بدلے ودن، ساݙیاں مونگیاں وی کپیندیاں پن۔ او وی پچھلے ولاگ وچ تہاکوں اساں ݙسے۔ اے ساݙا بور ہے، پائپ ٹٹ پیا ہئی، اساں اتوں پلاسٹک دا بور چاڑھ ݙتے، اپݨا، سوری، پلاسٹک دا پائپ چاڑھ ݙتے۔ تے اے سارا کھڑا ہے، اساں ہݨ دھوسوں، تہاکوں انجوائے اساں تہاکوں کرویسوں، اساں انجوائے کریسوں۔ اساں پاݨی وچ آ ڳیوں۔ گرمی بہت زیادہ ہے۔ ٹھنڈے تھی ڳیوں۔ ساری ویڈیو پسند آئی ہووے تو لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔ اللہ حافظ۔